آکاشوانی جموں ہے نصرت چودھری تے خبر سنو تے پہلا خاص خاص خبر وزیراعظم نریندر مودی نے 27ویں قومی نوجوان میلا کو افتتاح مہاراشٹرا کا ناسک تو کیو ہے کیو ہے کہ جب بھارتی نوجوان طاقت ملک ہر شعبہ میں قیادت کر رہے ہیں دفاعی عملہ کا سربراہ جنرل الین چوہان نے کیو ہے جب بھارتی نوجوان پیڑھی ترقی کا پابند ہے لیفٹیننٹ گورنر منوہر سنہا نے کیو ہے جی جموں کشمیر میں دہشت گردی آخری سال لے رہی ہے سرمایہ کارا نے کیو ہے جی جموں کشمیر میں سرمایہ کاری کرن کو مطلب ہے بھارت میں سرمایہ کاری کرنو ڈی آر ڈی اے نے کامیابی سنگ نوی جنریشن آکاش میزائل اوڈیسا کا چندر پور تو ٹیسٹ کیو ہے خبراں کا باقی حصہ سنگ ظفر اقبال وزیر اعظم نریندر مودی نے اج مہاراشٹرا کا شہر ناسک میں 27ویں قومی نوجوان بارہ میلہ کو افتتاح کیو نیشنل یوتھ ڈے کا موقع ور کیو اس میلہ کو انعقاد سوامی وویکانند یوم ولالت کا موقع ور کیو جا رہے ہے اس سال کا میلہ کو موضوع ہے میرا بھارت وکست بھارت ایٹ دا ریٹ 2047 نوجوان ذریعہ نوجوان واسطے تقریبات کا دوران مختلف ریاست اپنا ثقافتی پروگراما کی نمائش کریں گا اس سال سڑک ور حفاظت کے متعلق بیداری پروگراما کو انعقاد کیو جائے گو جو پروگرام ملک کا بڑا شہراں تے 750 ضلع صدر مقام ماں منعقد کیا جائیں گا پروگرام تے پہلا وزیر اعظم نے ایک روڈ شو ماں شرکت کی تے دریا گوداوری کے کنڈے واقع ناسک کا پنچوتی علاقہ ماں مشہور کلارم شری مندر ماں پوجا کی جڑی بھگوان رام نا وقف ہے وزیر اعظم نے رامائن تے خاص طور پر اس کا کنڈا یدھ آلو حصو سنو جس ماں ایودھیا ماں بھگوان رام کی واپسی کو بیان کیو گیو ہے یو بیان مراٹھی ماں کیو گیو تے وزیر اعظم اس نا مصنوعی ذہانت کے ذریعہ ترجمہ کا طور پر ہندی ماں سنو وزیر اعظم کو یو دورو اس ماں کی آخر ماں ایودھیا ماں رام مندر کی افتتاحی تی پہلا ہے صدر جمہوریہ دروپدی مرمو نے وزیر اعظم نریندر مودی نے آج فلسفی تے روحانی رہنما سوامی وویکانند نا ان کی یوم ولادت اور نوجوانا بارے قومی تہڑا ور خراج عقیدت پیش کی ہے صدر جمہوریہ نے کہ وجہ سوامی وویکانند ایک عظیم روحانی رہنما تھا جنہوں نے بھارت نا شاندار ثقافت ورثہ سنگ روشناس کران واسطے ملک بار کو سفر کیو انہوں نے مزید کہو جے سوامی وویکانند نے نوجوانا نا ملک کی تعمیر تے انسانیت کی خدمت کران بارے درس دتو وزیر اعظم نریندر مودی نے کہ سوامی وویکانند نا سلام پیش کرتا وا کہو ہے جے طاقت تے جوش تو بھرپور سوامی جی کا حالات اور پیغامات نوجوانا نا کچھ نہ کچھ کرن کی تربیت دیتا رہے گا کھیل کود کا مرکزی وزیر انوراگ سنگھ ٹھاکر نے بھی سوامی وویکانند نا یاد کرتا وا خراج عقیدت پیش کیو ہے قوم کی تعمیر ماں نوجوانا کا کردار نہ اجاگر کرتا ہاں دفاعی عملہ کا سربراہ جنرل انیل چوہان نے کہو ہے جے بھارت کا نوجوان اس کی ترقی واسطے متحرک ہیں آج نویں دلی ماں این سی سی یو میں جمہوریہ کیمپ نال خطاب کرتا ہاں سی ڈی ایس چوہان نے کہو ہے کہ قوم تبدیلی کا عروج ور ہے کیونکہ یا 2047 توڑی ایک ترقی یافتہ قوم بنن واسطے تیار ہے تے نوجوانا نا اس تے بہت امید ہے انہوں نے این سی سی کی ستائش کی ہے اور کہو ہے کہ اس کی دوستی بھارت کا تنوع اتحاد کا تجربہ کی نمائندگی کرے آکاشوانی نیوز کے سنگ گل کرتا ہاں جنرل ڈائریکٹر این سی سی لیفٹیننٹ جنرل گرپریت پال سنگھ نے کہو ہے کہ این سی سی یوم جمہوریہ کیمپ سالاں کی تربیت کی انتہا ہے تے نوجوان امیدوار آن آلاتی قیمتی سبق سیکھیں گا ضلع رامبن ماں سوامی وویکانند کی یوم ولادت جیڑو جے نوجوانا بارے قومی تہڑا کا طور پر بھی منایو جائے گا موقع ور گورنمنٹ ڈگری کالج کا طالب علما نے گراں کرول تے میترا رامبن قصبہ کے بشکار ایک سڑک ریلی کٹ گئے اتگا مقامی لوکاں نا سڑک تحفظ بارے بیدار کیو
ਇਸ ਰੈਲੀ ਕੋ ਮਕਸਦ ਲੋਕਾਂ ਨਾ ਟ੍ਰੈਫਿਕ ਜ਼ਾਬਤਾਂ ਬਾਰੇ ਜਾਣਕਾਰੀ ਫਰਾਹਮ ਕਰਨੀ ਥੀ। ਇਸ ਰੈਲੀ ਨਾ ਕਾਲਜ ਕੀ ਪ੍ਰਿੰਸੀਪਲ ਡਾਕਟਰ ਅਰਚਨਾ ਕੋਲ ਨੇ ਹਰੀ ਝੰਡੀ ਦੱਸ ਗਏ ਰਵਾਨਾ ਕੀਓ। ਇਸ ਮੌਕਾ ਪਰ ਤਾਲਬੇ ਇਲਮਾਂ ਨੇ ਆਂਗਨਵਾੜੀ ਕਾ ਬੱਚਾ ਸੰਘ ਵੀ ਗੱਲਬਾਤ ਕਰਨ ਤੋਂ ਬਾਅਦ ਵਜ਼ੀਰ ਆਜ਼ਮ ਨਰਿੰਦਰ ਮੋਦੀ ਕਾ ਨੌਜਵਾਨਾਂ ਬਾਰੇ ਕੌਮੀ ਤਿਹਾੜਾ ਕਾ ਮੌਕਾ ਪਰ ਬਰਾਹ ਰਾਸਤ ਗੱਲਬਾਤ ਦੇਖੀ। ਕ੍ਰਿਸ਼ਨ ਚੰਦਰ ਪ੍ਰਿੰਸੀਪਲ ਗੌਰਮੈਂਟ ਡਿਗਰੀ ਕਾਲਜ ਪੁੰਛ ਮਾਂ ਨੌਜਵਾਨਾਂ ਬਾਰੇ ਕੌਮੀ ਤਿਹਾੜਾ ਕਾ ਮੌਕਾ ਪਰ ਜਨਾਬ ਮੋਦੀ ਕਾ ਬਰਾਹ ਰਾਸਤ ਪ੍ਰੋਗਰਾਮ ਹਾਲਾਤ ਸੁਣਿਆ ਗਿਆ। ਕਾਬਲੇ ਜ਼ਿਕਰ ਹੈ ਜੇ ਯੋ ਤਿਹਾੜੋ ਸਵਾਮੀ ਵਿਵੇਕਾਨੰਦ ਕਾ ਜਨਮ ਦਿਨ ਤਿਹਾੜਾ ਕਾ ਤੌਰ ਪਰ ਮਨਾਇਓ ਜੇ। ਯੋ ਤਿਹਾੜੋ ਮੁਲਕ ਭਰ ਮਾਂ ਸਵਾਮੀ ਵਿਵੇਕਾਨੰਦ ਕੀ ਦਿੱਤੀ ਗਈ ਤਾਲੀਮ ਤੇ ਉਨ੍ਹਾਂ ਕਾ ਕੰਮਾਂ ਨਾਲ ਯਾਦ ਕੀਓ ਗਿਓ। ਇਸ ਸਿਲਸਿਲਾ ਮਾਂ ਡਿਗਰੀ ਕਾਲਜ ਪੁੰਛ ਨੇ ਵੀ ਮੁਲਕ ਭਰ ਮਾਂ ਸੁਣਿਆ ਜਾਣ ਆਲਾ ਤਿਹਾੜਾ ਨਾ ਬਰਾਹ ਰਾਸਤ ਜਾਇਨ ਕਰ ਗਏ ਇਸ ਮਾਂ ਸ਼ਮੂਲੀਅਤ ਕੀ। ਵਜ਼ੀਰ ਆਜ਼ਮ ਨਰਿੰਦਰ ਮੋਦੀ ਨੇ ਮੁਲਕ ਕਾ ਨੌਜਵਾਨਾਂ ਨੇ ਕਿਹਾ ਜਿਵੇਂ ਮੁਲਕ ਕੀ ਤਰੱਕੀ ਵਾਸਤੇ ਹਿੱਸੋ ਲੇ ਗਏ ਮੁਲਕ ਕਾ ਮੁਸਤਕਬਿਲ ਨਾ ਮਜ਼ੀਦ ਬਿਹਤਰ ਬਣਾਵੀ। ਉਨ੍ਹਾਂ ਨੇ ਮਜ਼ੀਦ ਕਿਹਾ ਜੇ ਨੌਜਵਾਨ ਅੱਗੇ ਆ ਗਏ ਲੀਡਰ ਕਾ ਕਿਰਦਾਰ ਅਦਾ ਕਰੀ ਤੇ ਸਮਾਜ ਵਾਸਤੇ ਕੰਮ ਕਰੀ। ਵਜ਼ੀਰ ਆਜ਼ਮ ਨਰਿੰਦਰ ਮੋਦੀ ਨੇ ਸਵਾਮੀ ਵਿਵੇਕਾਨੰਦ ਕਾ ਯੂਮੇ ਵਲਾਦਤ ਕਾ ਮੌਕਾ ਵਰ ਖਰਾਜ ਅਕੀਦਤ ਪੇਸ਼ ਕੀਓ। ਸਵਾਮੀ ਜੀ ਕੀ ਹਾਲਾਤ ਜ਼ਿੰਦਗੀ ਵਰ ਵਜ਼ੀਰ ਆਜ਼ਮ ਮੋਦੀ ਕਾ ਬਰਾਹ ਰਾਸਤ ਪ੍ਰੋਗਰਾਮ ਰਿਆਸੀ ਕਾ ਜ਼ੋਰਾਵਰ ਸਿੰਘ ਡਿਗਰੀ ਕਾਲਜ ਮਾਂ ਵੀ ਦੇਖਿਓ ਗਿਓ। ਇਸ ਬਰਾਹ ਰਾਸਤ ਪ੍ਰੋਗਰਾਮ ਮਾਂ ਸਵਾਮੀ ਜੀ ਕਾ ਮੁਲਕ ਵਾਸਤੇ ਕੀਆ ਗਿਆ ਕੰਮਾਂ ਨਾ ਵੀ ਬਰਾਹ ਰਾਸਤ ਵਜ਼ੀਰ ਆਜ਼ਮ ਮੋਦੀ ਕੀ ਜ਼ਬਾਨੀ ਸੁਣੀ ਗਈ। ਇਸ ਮੌਕਾ ਪਰ 100 ਤਾਲਬੇ ਇਲਮਾਂ ਨੇ ਵੱਖ ਵੱਖ ਬੇਦਾਰੀ ਸਰਗਰਮੀਆਂ ਮਾਂ ਵੀ ਹਿੱਸੋ ਲਿਓ। ਨਹਿਰੂ ਯੁਵਾ ਕੇਂਦਰਾ ਸਾਂਬਾ ਨੇ ਗੌਰਮੈਂਟ ਡਿਗਰੀ ਕਾਲਜ ਵਿਜੇਪੁਰ ਸੰਘ ਮਿਲ ਗਏ ਮੇਰੋ ਭਾਰਤ ਵਿਕਸਿਤ ਭਾਰਤ @2047 ਮੌਜੂ ਵਰ ਇਕ ਮੁਕਾਬਲੋ ਕਰਾਇਓ। ਇਸ ਮੁਕਾਬਲਾ ਕਾ ਕਰਾਨ ਕੀ ਜ਼ਿੰਮੇਦਾਰੀ ਖੇਲ ਕੂਦ ਕੀ ਵਜ਼ਾਰਤ ਨੇ ਲੀ ਥੀ ਜਿਸ ਕੋ ਮਕਸਦ ਨੌਜਵਾਨਾਂ ਕੋ ਤਰੱਕੀ ਤਿਹਾੜੋ 12 ਜਨਵਰੀ 2024 ਨਾਲ ਮਨਾਨੋ ਥੋ। ਪ੍ਰੋਫੈਸਰ ਅਨੀਤਾ ਜਮਵਾਲ ਪ੍ਰਿੰਸੀਪਲ ਕਾਲਜ ਨਾ ਨਹਿਰੂ ਯੁਵਾ ਕੇਂਦਰਾ ਕੀ ਤਰਫੋ ਐਜ਼ਾਜ਼ ਵੀ ਦਿੱਤੋ ਗਿਓ। ਇਸ ਮੁਕਾਬਲਾ ਮਾਂ 20 ਤੋਂ ਮਤਾ ਤਾਲਬੇ ਇਲਮਾਂ ਨੇ ਹਿੱਸੋ ਲਿਓ। ਮਜ਼ੀਦ ਖਬਰਾਂ ਸੰਗ ਆ ਰਹੀ ਨੁਸਰਤ ਚੌਧਰੀ। ਜੰਮੂ ਕਸ਼ਮੀਰ ਮਾਂ ਦਹਿਸ਼ਤਗਰਦੀ ਆਪਣੀ ਆਖਰੀ ਸਾਹ ਲੈ ਰਹੀ ਹੈ ਤੇ ਸਰਮਾਇਆਕਾਰਾਂ ਨੇ ਚਾਹੀਏ ਜਿਵੇਂ ਮਰਕਜ਼ੀ ਜ਼ੇਰੇ ਇੰਤਜ਼ਾਮ ਮਾਂ ਫੰਡ ਜਮ੍ਹਾਂ ਕਰੇ ਕਿਉਂ ਜੇ ਐਸਾ ਕਰਨ ਤੇ ਮਤਲਬ ਭਾਰਤ ਕਾ ਇਤਿਹਾਦ ਤੇ ਸਲਾਮੀਅਤ ਮਾਂ ਸਰਮਾਇਆਕਾਰੀ ਕਰਨਾ ਹੈ। ਜੰਮੂ ਕਸ਼ਮੀਰ ਕਾ ਲੈਫਟੀਨੈਂਟ ਮਨੋਜ ਸਿਨਹਾ ਨੇ ਅੱਜ ਗੁਜਰਾਤ ਮਾਂ ਕਿਉਂ 10ਵਾਂ ਵਾਇਬ੍ਰੈਂਟ ਗੁਜਰਾਤ ਗਲੋਬਲ ਸਮਿਟ ਗੁਜਰਾਤ ਕਾ ਅਹਿਮ ਹਿੱਸਾ ਕਾ ਤੌਰ ਪਰ ਮੁਨਕਦ ਇਕ ਸੈਮੀਨਾਰ ਮਾਂ ਮੁਮਕਿਨਾ ਸਰਮਾਇਆਕਾਰਾਂ ਨਾਲ ਖਿਤਾਬ ਕਰਦਾ ਵਾਂ। ਇਨ੍ਹਾਂ ਨੇ ਇਨ ਵਾਰ ਜ਼ੋਰ ਦਿੱਤੋ ਕਿ ਆਪਣੀ ਤਵੱਜਾ ਸਾਬਿਕਾ ਰਿਆਸਤ ਦੀ ਤਰਫ ਕਰੇ ਤੇ ਜੰਮੂ ਕਸ਼ਮੀਰ ਨਾਲ ਮੁਲਕ ਦਾ ਬਾਕੀ ਹਿੱਸਾ ਨਾਲ ਜੋੜਨ ਵਾਸਤੇ ਆਪਣਾ ਹਿੱਸਾ ਕਰ ਲੈ। ਪਾਕਿਸਤਾਨ ਕੋ ਨਾਲ ਲੀਏ ਬਗੈਰ ਹੀ ਐਲ ਜੀ ਸਿਨਹਾ ਨੇ ਜ਼ੋਰ ਦੇਗਾ ਕਿ ਉਹ ਭਾਰਤ ਦਾ ਪੜੋਸੀ ਮੁਲਕ ਕਦੇ ਕਾਮਯਾਬ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦਾ ਤੇ ਜੰਮੂ ਕਸ਼ਮੀਰ ਦੀ ਸੂਰਤ ਹਾਲ ਜਿਸ ਕੀ ਖਸੂਸੀ ਹੈਸੀਅਤ ਨਾਲ 2019 ਮਰਕਜ਼ ਨੇ ਮਨਸੂਖ ਕਰ ਦਿੱਤੋ ਤੋ ਜਲਦ ਹੀ ਮੁਲਕ ਦਾ ਬਾਕੀ ਹਿੱਸਾ ਕੀ ਤਰ੍ਹਾਂ ਹੋ ਜਾਏਗਾ। ਇਨ੍ਹਾਂ ਨੇ ਸਰਮਾਇਆਕਾਰਾਂ ਸੰਗ ਵਾਅਦਾ ਕੀਤਾ ਹੈ ਕਿ ਉਹ ਮਰਕਜ਼ੀ ਜ਼ੇਰੇ ਇੰਤਜ਼ਾਮ ਮਾਂ ਆਪਣੀ ਸਰਮਾਇਆਕਾਰੀ ਦੇ ਫਾਇਦੇ ਚਾਹ ਸਕੇਗਾ। ਸਰਮਾਇਆਕਾਰੀ ਤੇ ਤਮ ਜੰਮੂ ਕਸ਼ਮੀਰ ਮਾਂ ਜ਼ਿਆਦਾ ਤੇ ਜ਼ਿਆਦਾ ਫਾਇਦਾ ਚਾਹ ਸਕੇਗਾ। ਦਹਿਸ਼ਤਗਰਦੀ ਆਪਣਾ ਆਖਰੀ ਸਾਹ ਲੈ ਰਹੀ ਹੈ। ਇਨ੍ਹਾਂ ਨੇ ਸੈਮੀਨਾਰ ਮਾਂ ਕਿ ਉਹ ਮਾਰਾ ਪੜੋਸੀ ਹਰ ਵਾਰੀ ਆਪਣੀ ਪੂਰੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰੇ ਲੇਕਿਨ ਹਮ ਦਹਿਸ਼ਤਗਰਦੀ ਨਾ ਖਤਮ ਕਰਨ ਤੇ ਮਰਕਜ਼ੀ ਜ਼ੇਰੇ ਇੰਤਜ਼ਾਮ ਤੇ ਦਹਿਸ਼ਤਗਰਦੀ ਦਾ ਪੂਰਾ ਮਾਹੌਲਿਆਤੀ ਨਿਜ਼ਾਮ ਨਾਲ ਜੜ ਤੇ ਉਖਾੜਨ ਦੀ ਸਲਾਹੀਅਤ ਰੱਖੇ। DRDO ਨੇ ਅੱਜ ਓਡੀਸ਼ਾ ਕਾ ਸਾਹਿਲ ਤੇ ਇੰਟੀਗ੍ਰੇਟਿਡ ਟੈਸਟ ਟ੍ਰੇਨ ਚਾਂਦੀਪੁਰ ਤੇ ਨਵੀਂ ਜਨਰੇਸ਼ਨ ਕੋ ਆਕਾਸ਼ ਮਿਜ਼ਾਇਲ ਕੋ ਕਾਮਯਾਬ ਫਲਾਈਟ ਟੈਸਟ ਕੀਓ। ਫਲਾਈਟ ਟੈਸਟ ਇੰਤਹਾਈ ਕਮ ਉਚਾਈ ਵਰ ਤੇਜ਼ ਰਫ਼ਤਾਰ ਬਗੈਰ ਪਾਇਲਟ ਕੇ ਫਜ਼ਾਈ ਹਦਫ ਕੇ ਖਿਲਾਫ਼ ਕੀਆ ਗਿਆ। ਫਲਾਈਟ ਟੈਸਟ ਕੇ ਦੌਰਾਨ ਹਥਿਆਰਾਂ ਕੇ ਨਿਜ਼ਾਮ ਕੇ ਜ਼ਰੀਏ ਹਦਫ ਨਾਕਾਮਯਾਬੀ ਸੰਗ ਰੋਕ ਗਏ ਤਬਾਹ ਕਰ ਦਿੱਤੋ ਗਿਓ। ਇਸ ਨੇ ਮੁਲਕ ਮਾਤ ਤਿਆਰ ਕਰਦਾ ਰੇਡੀਓ ਫ੍ਰੀਕੁਐਂਸੀ ਸੀਕਰ ਲਾਂਚਰ ਮਲਟੀ ਫੰਕਸ਼ਨਲ ਰੇਡਾਰ ਤੇ ਕਮਾਂਡ ਕੰਟਰੋਲ ਤੇ ਕਮਿਊਨੀਕੇਸ਼ਨ ਸਿਸਟਮ ਕੇ ਨਾਲ ਮਿਜ਼ਾਇਲ ਵਰ ਮੁਸ਼ਤਮਿਲ
مکمل ہتھیاراں کا نظام و توسیع ہے. آکاش این جی سسٹم ایک جدید ترین میزائل سسٹم ہے جڑی تیز رفتار چست فضائی خطرات نہ روکن کی صلاحیت رکھے. وزیر دفاع راجناتھ سنگھ نے فلائٹ ٹیسٹ واسطے ڈی آر ڈی او آئی اے ایف تے پی ایس یو سند کی تعریف کی. انہوں نے کہ اس نظام کی کامیاب ترقی سے ملک کی فضائی رفائی صلاحیتوں میں اضافہ ہوگا. وزیر اعظم نریندر مودی نے اس ماہ کی 22 تاریخ نا ایودھیا دھام میں بھگوان رام کا پران پرتشٹھا کا سلسلہ میں 11 دن کی خصوصی رسم شروع کی ہے. جناب مودی نے اپنا سوشل میڈیا کے ذریعے ایک پیغام دیتا ہے جس میں کیا ہے جے رام بھکتی کا احساس نے پوری قوم نہ پران پرتشٹھا کی دوڑ میں اس کی توجہ مرکوز کر دیتی ہے. اس لمحہ نہ نعمت قرار دیتا ہوں. وزیر اعظم نے کیا ہے جے یہ لمحوں جذبات تو پرے ہوئی ہے. اس سلسلہ میں انہوں نے کیا جے وہ اپنی زندگی میں پہلی بار اس طرح کا احساس تو گزر رہے ہیں. جناب مودی نے اس موقع پر اظہار شکریہ کرتا ہوں مزید کیوں کہ انہوں نے اس خواب کی تکمیل کا وقت حاضر ہون کا شرف حاصل کیو ہے جیڑو جے آن آلی کئی نسل ان کا دلاما ایک قراردار کی طرح برساں تو زندہ ہے. وزیر اعظم نے ذکر کیو ہے جب بھگوان رام نے انہانا بھارت کا تمام لوکاں کی نمائندگی کرن کو موقع دیتو ہے. انہاں نے خوشی کو اظہار کیو ہے جے وہ ناسک دھام پرنچواتی کولوں اس رسم کو آغاز کریں گا. وزیر اعظم نے کیو ہے جے جسمانی طور پر وہ اس لمحہ کو گواہ ہیں لیکن ان کا دماغ میں ان کا دل کی ہر دھڑکن میں 140 کروڑ بھارتی ان کے نال ہیں. اقوام متحدہ سیکیورٹی کونسل نے لشکر طیبہ کا بانی حافظ عبدالسلام بٹوی کی موت کی تصدیق کی ہے جڑو جے ممبئی 26/11 دہشت گردہ حملہ کران میں ملوث ہو. اقوام متحدہ سیکیورٹی کونسل نے جاری ایک بیان میں دسو ہے جے بٹوی گزشتہ سال مئی میں دل کو دورو پین تو پاکستان کا پنجاب کا مرید کے علاقہ میں پاکستانی سرکار کی تحویل میں مر گیو. تو قابل ذکر ہے جے سال 2008 میں 26/11 ممبئی دہشت گرد حملہ میں 106 افراد کی موت ہو گئی تھی. اس کے نالی گوجری میں خبروں کو یو شمارو مکیو.